waan wax yar weeye waa qalin baa loo keenay waa la hagaajin karaa mid kale to waxa loo keenay kareemo oo ugu jig marsa kartaa dub unaaskaaga dhiga nadiif yaa haaj abna shirta soo dhow mar labaad in mar saddexaad guriga waa gurigaagi bal ii warno maxaa haysa maanta een walaalay waa adduun iyo hawlihi sax wax laga sheekeyn karo ma jiro sax taasan beenahay een arintii meeshan ee aad weyd hadda ka hor loodeenu aan ka wada hadalay ee hawlaha badan gelaysay arinteena arinta qoysiska لكن waxaan ogtahay gabadhan dhaawac baa gaaray sax een saar wiil ma bay weerar ka tahay meel waxa weerar ka hadii ilaahay idmahay wuxuu ahaa dad kale oo fara badan qaar baa dabada ka soo riixay sax wuxuu weel baa tan meesha waatuugta tii waxa soo dhan in laga wada hadlo la isla eego sax iyo baahanta adiga ba wax badan baad ogtahay xaafadana ku dhex jirta bal maxay jirtaa horta waa ogaa horta ilaahay horta hayso dagaal horta wax fiican maaha dagaal waa tii gabadheerta wajigeeda iyo gacmiheedii saa ogaan noqday mid kale taa xafso iyo maxaa ilaahay suudi wax isku keenay ama xilli ay dagaalan lama joogo waa xilligi meesha ka maamayn lahaayeen oo waxa la gacmo geli jiray hoos baa loo dhaqaa ma fahanta hadda laakiin iyagu saa uma lahayaan gacmo geli jiray kor baa loo sareeraa bay u dhaqaa waa sareen baa ha wuxuu dhan booy daadiyay may dagaal waxa ma faa'iido ama sheegayo halkan maxaa ka jira horta halkan waxa ka jiro sagal ka waran xaaladeed horta sagal waxa waa ilaahay maan xeeran guriga imaaday si isu buufinaysay waa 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 dabacadeedu wey 24 saac waa buufs baa bariyaad oo yaanteedii baa loo bixay buufs saas uu ka xanaaq iyo coro iyo waxaan ku caraan la aqoon baa soo saaray waxaan hore iswarmeeyaan baa hadda sheefta la iska afeeri horta wax ku sheego ma iska dhawreysa ay horta waxa ku sheegaya horta hadii arinta aanan wanaag loo sameynin oo aanan la hagaajinin waxba dhaqmi ma hayaan horta ma ogtahay mid kale ani horta waa ku raacsanahay waxa ta qof intu qof bil aadan wanaagsan yahay qof wanaagsan baa ta Cabdinaasir aniga waa fiiriyo mug dadka waa iska fiiriya mug korka waa ka fiiriyaa qof degan oo maasha Allah iyo wanaagsan horta reerkaagu horta reer xun lama oran karo waa reer wanaagsan ha uu si badnaatay xafso eedaday marka horta arinta haddaan aniga iyo mataqaana aan ka wada hadalna aabe oo arintan xafso iyo mataqaana aabe madaxa la isku guriyo mataqaana la isku meeleeyo wax walba waa hagaagayaan waxa laabay malaha yaa de arintu ku soo gaarin miya horta maxaan ku weydiinayaa waxba waxba keenay la yiri adiga xafso Soomaali kala dhamaaneen oo dad madaxanaayo mar anaa isqabtaa ha soo kala Soomaali kala tageen ma isma qabna waa horan kara tagen hadda bisa maxaa u kormeereynaysanaysa marka anaga janis keenay waay aan ka faa'iideysan marka marka duu ilaa inayo quriya ka dhixsan maxaa dabkan ka dhixsan waxa ay ma shinnay dhixsan haje qof weyn baana xiliga hal oran waxa ka dhixsan qarur miyaadar macaane marka waxaan rabaa aab iyo xafso hadda isku guurno waxaan u maleynahay arinta inay dhamaan doonto ha xiriir bili xiriir ma ahane arintu waa baranbar weey mar dhow waxa weey inay soo doontaan baa wax yar qarq u saarnaad dagaalkan baa naga soo dhex galay ma ahane mar raad isku dooni lahaa baranbar kulaha ay ma subaash mas'uul ha gelin jirtima ma baranbar macnaha anaga luqadeen waxa lagu yiraahdaa baranbar ha yaa marka adeero macaan horta arintii inaan taqaanahay heshiis baa ka dhaxeeyo shugaansi wax heshiis weyn baa ka dhaxeeyo haddii is jeclaaday is arkayo aabe habeen imaale indhi sameeysa oran laga wax aragna marka oo islaantan ka xadeey duqowday iyo odayn sakaraadka maxay iska dhankahay oday maseersan maxmed oo dhankahay ka duqowday maxaa anaga noo yartahay maxaa islaantu waa islaam weyn ninkuna waa nin weyn maxaa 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 la isu sheegay
تعال دقدي سيد دافع ما أمر دم صاقل لو يسوي بدله لو نبعت برام بكينا صح ميرتا يا عبد الناصر يسوي عبد الناصر متشوي وحنا تكار ليش أنا وحنا قرن هيم واجو هذا سقفين بانقولها لا هذا الطقس قبل ما أنا اللي قدوني لها قبل هذا يلا حرة هذا نقولش أنا قبل كم هذا أنت أنا زوج جرتيد بأبانا دجال كاني وحنا أنا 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 أنت صاف ترى مثل حقه أنا قبل في عم بتوه دلش قايل يسوع وحنا كم ما شاء الله أنا وحوي واحد كلو إيش يكتئ إن سجل يا أنت ما سجل عنو جذا سجل عنو جذا سكداف وضد يا واجو قام أنا وعملك خلاصي هذا دوم هذا الله الله ينسى إن أضيع إسلام تلاش كده بسم الله الرحمن الرحيم أنا قم حاوي وحنا سلام بمر وبدعلا حلمكوا إيمان حلوكوا إيمان سجل ما أقول شو سجل ما أقول أو حس سجل وحس إسيا ما قريس وحس سجل قريس ما متكل عادي لا متكل عادي لا فتادم ويدين هذا أبه جور لا ربط وأب قبر بحريات بات أبه جور لا ربط ما قبر يرايد ودون تلقمات ما هذا حفص وقوارير ما وينا ما شاء الله هذه مدا حوا هنا ساق وهاي لك دي ما وحوا مارك إني بيجي سجل مارت سجل مارتي جيت بجيت بكوين باليري سدارنتكم مغلي سجل أبين ما يلو قري أما عمري شوف ما كدي كرتو هبينك حليه وتجيب كتاي ما بنت مركا وحنا نيجي يقول لي وحية لك يا وحنا نيجي يقول إيه لو حكم ذا أنا حليه أرنت الناس تعال قبرنا داوي عندي أنا عبشوي قبرنا سنباتي هلا وين هرب حليت داوي وحن كلي اللور ما شاء الله يا واقع قي هبر باق وقضي واحد لور دي سانو مقرن هاي أرد عبشوي يوي ما يدي ما لهنا عبشوي عبشوي يوي أرنت أبغى قاضي إن شاء الله كفونا سنباتي أرنت كلا أنا وشقكم لي لكن قبرنا يا دوب كي جيستي يا قبرنا كلا أنا أركو هاي هيره يا عبشوي حاس كيسان شو قدوه ما شاء الله روح كست أمي أنا قربا إيه قبها أنت أنا قربا مدة عندنا كلا تشمه لكن وحن كلي اللور دي يا ناس كلهم عبشوري يقول ما يوحق بهنتاي قربة أنا بقرب تاعي والله وما هتن خلاص كاي صح أنا ضد شرط إنه غير معانا بركة كلنا وما هتن يقرأ ما هذي شعرته شعر ما كرنا اسمه ها هدك يا دكتور كلمة تسكي بدل ويس وهم عاوب شد كذا مشاري أسكجاي مسك السلاح الله ده هذا واحد مسبب ده ها سيته خوفي عن هو سيته عظمتك ترى الله هو معني هتاون بسم الله بوك وك انت اوي ارينا رانا كو شيغو ها هو ما هي شيغي كو نمس الطرق ها ما هي شيغي نورك كسو غاري ها وكحما معك نورك كو دفته نتا بناك اسك حربونيس هاي معانا يعني مالك أقولها اقرأ هاي معانا دتك ويجوا ذا دتك ويدل روان أرك ناجرو هاي ذا أفكسو تاجس أنا أفكسو علنيس أنا مال دارا وحك أرك وأجي ذي اللي تشمع وحلى قصم مين ربو ناشر إذا في الربو لكن وأفهم ويس هاي معانا هذا دا يفهم توا قارئ ليش أبو حاسس كيف اللي ذا تهر فكرة ذا ولا هي فكرة بحتة مداسو إن أبو كده هديت عفيسة روا إن كتلبو إس عفيسين يعني أسكديتيد وهذا ناس عفيسين. مرك هذا ناس تعرفون أنا عفي مرت هاي. ما يسوق هي وقصة ذاي. مرك إس عفيسين جرو قصة لا وتعد جرو قصة حلي. لأنك تجرو كوجك تمرتي. هاي. دلو جوك بلس مت كار مت كدر لك بفوت. مرك هرا كار بهاي معانا إن أرنت إلى سميسد أو حول بإلى قبتد أو هذا قرب تجنات هاي معانت لايك الله يوح ماسي. هذا نعى جمرته هو إذا كل ينقطة ما فهمتي لأن عكلا جمرته غير كنا غير عادي هذا ناقحنا أبها قبل نعى جمرته ومالك استعدين سامس مينا سامس مينا لكن هذا هو معنا ده فكرتي اللي ماتي وإلا لو قربت أجن هي أنا هرت أدل وحكي سو جار مرة ناقص نودي لا وناقحن ودي لا عاد عدت كنا حس ملا ما فهمتي صح أما عاد أنت وحولي لها أنا وحول بها وضع جودي ذيرت أدونك أكفر صلا مرة هنا واي صح. أنا وجهك أنت إذا حط الدجال يبوق هو ما فهمتي هاي معانا وكبريا يا على هذا سمين نسيت دكان أو فرسمة أنا وعابي لكن هذا ناقص أشكدين هاي أنا وحيد شو كبريا اللي إذا تهاي الدنيا كوجع هاي هاي معانا ناقص ناقص فيها وين هاشكدين ناقص مرت أنت هذا هو ذي وحصل معنا هو ذي وأرى
وكبري هو مع الناس صحبك سمين ما يعني لكن فكرة إيه كنت أنا قاعدنا يا ديار وأبينا نقطة بيلي جودس هي شيء ده هاي أديكني حد هذا ديار واي اللي قبل دي أقرب بدن أبا ما حكوا دي أب شيء شيء هاي آه شيء شيء دي أدينا عش شيء سدير وده شيء سمت هاد دم ولا واحد عود عنده سيف مرك إيه ما تأوج عرسان آه كوسناك تصدق بناك حركون سلكي قف جوتو كدا دواتسن الله ورنتا ما قف دواتسن وجهي سواي وقانت نكر كرنت أنا وبنت ما مرك مغلقين لسكي قبطو كي ويسو إسكرال نقط سرير لكرتو تك أرسو برضو فكرة في عنا إيه كنت هاي وحل دنك وكابين ولا هلا لك وكأقل بدنة ما له هلا مفهمتي كبر ديد والله فكرة في عنا إيه كنت أباها مك وتكتي كذا دعي وحكت تقف هناك وذا أبا إني ددي وجع الله هاي هو ذي وذي فير سفع إرجس يا واحد يسي ددي وجع الله هاي هو ذي نوجع الله هاي خيالي يبوق برجر مو ربا أب معنه شيء صار وانا ددي هاي إسكو كان أب رالي أنا هاي رالي وين والله سهل لي رالي هذا ده إسكو سوين ده أبا مكو حمقل هذا فرحة وقال قبل إذا فكرة ده كانت في عناه أبا إسكو لم فهمتي مركا كنا هاد إلا هتهدوك دي جلباك قبصو أباك بريا أنا رارك هاكا واربا سويد دي لعفسة ودايبون وناي إنو كديدو هذي بري جلباك قبصو أب معواك بريا رارك إنو ولا دقنا دا ربا بوق قايلي من ربا ووو ده مفانتي كدي مالنكو قريقن كانو أني أذاق أنا حسب مني بالنكو هالكا سنوية أشيكا قفو مو أشيكا هاينا رالي تكوديا وحدي أدفو دي جلباك قبصي أنا ناكتس وبناك أساس وحرقونيس تي أنا دي مو وينو قد نبيني وينو قد نبيني بالنكو أركب دولا بناكو كحرقوني الله قودي فريد وركي سي أدر معي لا وانكو فيعنا رور وفيعنا أنو يا مش غضر عليه أم باكر توح كل مكان ما هيرك على وياه رم ضايل حجاب اللي حد ديسو ما قال ما لقاه إيش بالورها إنه هاد قبل ديسيت قبل دهور تهاد ورون تهاي قولينا فاشد دي وحبا كذوبان لقمنا فرن رغاتير تروح اللي إن وتشو سول هذا هو وابا هذا نود هاي لكن برايس ها كرتمو أما ما قال سون غندونه إن لو علينا ولو بهاي ميد كلانا حال كو اسك تاغتاغي دي وامل دغال كدعي واغرت حد ودا ادغو يو حد كو حلسينو سيدا واحد تيرادينو هلكي واحد مريا انا وان كو ورامي ارنتو وا صدح قابه ميد وامد هوين كان اسيريان هي هوين بدن بي جيرمه شو اسيريان هي هويوينك وا وينه با كو دخ ايا ربشدي كوكا هو يا تسجل كم وشرت بعيانته ويدقنته ما هو يسجل وكل حشري له هو يسجل لفته المال اللي ويدو عن صوب وغدي قبر حنوس ها أنا عنده هاي قش ما يدوه مرك عراه وكل الكي ككينيو لفته وقايب بيكت هاي وأدي لفته هو يدا وحيله في ربنا وعدين أوجين يقبل كرتها ما يويد شيء هذا ريرك ويدقني ما يهبط وقبر ده يدا الله هذا الشيء ويدا ريدا ويدا اللي شوكته حال كده ما يدو دش كسرى. ما يتان كده دي وحكوه يشترى. اللي هو جي بالقبر دي سير الله قال. ده ما يوارون هاد. أنت أسوار. تاسوارون. تعرف تي ذا دبعت الله. تاسير يوارون. هو يالله كوبه دار والله عافية الله وحسوا خلاص دعي ودون والله حلين هولي سازها الرأي مكتئ. هاي. ها ها تي سك الخير الله سي أدو هذا. آمين. الله ما ينسيه. شدوا كلا أنت سعودي. وير بقاد عير الله. مسعودي. ها. أنا أقوم بوما. يكو قاضي سام. ويكو قاضي حبسه. قورما شلي با غورغي انو جوغ شلي ها اي انا غورغي جوغ قولدا بوقدو عنان او تغي انان عنانتو ايا دغال يكور دحاي واي وخي كدحاي ويب لوغاب وخي كدحاي ويب لوغ انا لي مري غاري واي سكتي كلا كوشو واي اسكو سو ودا دوبه دحداس ان شلي واي دحد واي وها كلو جيرتو او خوغا ان اركاي حبسه يو يهد بود بود با كجير واي هم هم عبسوري قبل هلا يجا صفرة يجا هاي صفرة يهريد باب الله ما هذا بقرن الساعة اللي فرة هو يديد باب هذا فيلم واحد ربط اللي بنت اللي هو يتو اي اي تراضه والله فرة ومركز سنو وصعدها كل اللي بنت هواين كانوا ما كرتين يجا يقاني هدي إلى هيد ما هي شكا صنوع عاس يقول وكيلس هذا مركز هذا حنكو متصدح عارف ما دنا كلا قاف واي مدوا مد عضيال شيء هو يوين مدوا عضيال هو يوين كسابس أنا جيدة واي وحي هواين كان كوساب سن هذا الجود ديني وحي وحي والله هذا الحاجيسي يدوين يا قرش بين كوساب سن أنا يقضي يا شكوى الحاجوني وحي صدق لا قضاء وكل الدول يوم كوجو إماتي أيه
مد هو يوين كي كسابسن ده هو يوين هو يوال با وضي بيل لا ضحايا وهر بيل لا ده إهل بيل لا ده قرابي لا ده حق عشان كجلينا هو مدن دودي قبرنا يتعرش تدي يمارتي مارتي فود بحن تدي دوين تدي وها أنا إلى هم الحقيقة صار يمارتي وهاول قبرنا يتجيست هو أديك لكن هل أخنا نكاربا هي هرت وحن ربا أنا أطبل هير كهاج ما رئيسه وتهير هاج ما رئيس إسلام تناو عي مدن هذا كعرتين مغمض مدن هلا يفرالهم أنا وسي فكر هذا عن قبل فرتان عن نفلو بتبادين ما قبل بينه لا فرتان كا ماش أقعد ضم بيسي إلى هي جرسي إلى سبحانه وتعالى مركو فرتان كان لاي أيضا بضم بنوش يروحوني سدا يارا أو سدا يارا أو سا يارا أو سا يارا أو سا يارا مركو أقعد ضم بيسي حل وعي سا وكلا درع إلى هي ما نقول أمطي وفرتان دو دعه ودوين كي ترين توين كلا ينود درع إنا المرنو وفرتان كلا مري فكر كاس عن قبل وعن كلا قبل إسلام ده أنا أتكلم الله شو فرتان ودمج يدو عرّس ويجو روينكو على قدر اللي تجري قبر يدو عرّس وللي ويردي سوى إنك شد اللي يعني نكو طبعا كده اللي تجري أديرو وارجع راجع فرسان أديرو وما تزنت المادة يعمل أنا وما قان عرّان ده يعمل بنانا الدادية قبرها ده يعمل وكل جود يجي المهدي كرالمان وعقوبة سوى مالك كل عدا يعني عقوبة إنكو كرده وعقوبة هر لإنكو سو كرده مرة وهكذا أنا ريمن لكن كإسلامكو هو يمكن اللي بديه أركز مركل اللي هي بالأفرح يجلس هي بالأفرح يجلس وحفظ هذا قبلها كتير أنا قبل حفظ ما قبل بنام تاجم بالله ما أركن هذي ونور بأفر جورسده وآير أفر تسحق أو زيد إلى هي لهذا أمام صدق في عم بابا هذا أفر إلى ربتدي أفر ما هلا وعندي سرع قبل جورس لكن حفظه هو يمكن ويا ووحفي عن إن المهلة إلى عليه إن هو يمكن لفت وذي وقل جورسده مدبا ماشي تعالى هذي ماذا عملك سر رسول الله صلى الله عليه وسلم؟ مشرد. قبرنا لما ننتي اللي سيني هذا إسيء. حبس إما سين. ده قال بقى لقش. صح. ما أنت أنا مش غاد عادي. قبر بقى جبن. سعنا صادقي وادم حاكل جبي سومان ذو ترى. صح. أنا وحن ربا. سبب تأريرك فرينك وقصو هدر وقرديان. إيو سبب تبيها كأنتي. هرتا إن لسكو كاي وافتيه. هدي عيد لقى قبنا يرى أننا هذا ما إجانا فوركرا يقول حركرا صح هنا قبنا هذا قبتيد وحديد وقبنا هذا تسوي استاجسيد بعد حق الله ذا أنت أننا نوتي ما دي هنا نتراهيد قري بقى واحد لقى لها هلا فرفرة وحنو أركا واحد ذو رالي كتاه ما رالي كمين وارن طاي أنا سكا وفتية هرتا ميت قبنا بيها لقى شوي يهلا يفرض لابد هو عمل هون ودبعتها وين؟ سأكون يقدر ما ودبعتها وين؟ هو يقول هواين هو يسكون شيء لهين عيدنا ويسكون شو بهين بيرنا ويسكون شو بهين؟ وأدقن هواين تاس. مثلاً هلا يفرانا تبارك الله هواينك مرها مرك يرى مرة سوالم أهربنا سوالم وريا يفر يهلا يفرود ما بده يين وأدقن كله. لا بد أسمع مرك وعمل هواين حق أنا قد نقولين. وحي بيهم كله يجيزتين أنا ما حصرتهم كله أضيبانا. ما شيء دون تقول لك أكرش كستان كوب حق بده وتشي جدينا هجاتيو أندوي اللي بحي أنا إلى هاي قوي علي. هذا وحن كاربه. أنا فوري ها أنا نزلت أنتي سأستطيع وين كذا متى تحط كتر هذا يبغى كوبا ديا مورن كم هدايا هادم كأنا أنت سنش كذا أيه ما تصدق أيه رأي الله شاهي لما دمبل دمبل واحد ندي قرأ بسم الله الرحمن سر يور ما أنت مشاري وكسنة زن يور إذا كرني سي ما شاء الله نحن في عنا بلاي مجدو ولي مسدي با ساس والله سن ساس dadku islaanka waxa la yiri duurkiis maro maradiis bood ma qabsataa la yiri adiga iyo maxaa la sagal balaaya dabada iyaga jirta dagaal iyo shido iyo qahr iyo maalinta ay arko gurigiina imaado saas balaaya taagan dadka islaanka waa la nastaayo dadku waa la raaxaystaa dagaal waa xiliidi jahilnimo waa la iska dhaafa wax saan ku galay waa mad qana dagaal iyo meel xun ayaa loo gaadin raanish hadda dad gabar iska dhigileed gabar fiican iska dhigileed saan ma noqon lahayn مفهمتي متى كلاته هاي معاني دجال إنه صار وجه لهن إيه وناقل لهن كوكس خاد وجه قال وحكاية نبرك قاله متى كلاته هتا بس حنا جيني بوحبا بس حنا جيني أنت إله ما كوكس مي دت بانف دت كجوي قد مسكليان أنا عفيس الكلا خاطا دت بانت ساس من دي اسكو مريو على هيدا هي الله حال طبعا هذا عفيس خاطا وخاطا دت بانت ساس بتقنا قار لو كرمي دعاء خاطا مركي دقيسو waan wax yar weeye waa aqlin ba loo keenay wal hagaaji kara mid kale to waxa loo keenay kareemo oo ugu jig marsa kata dub uraska kaga dhiga nadiif
وجي سي حالا دليب وكونو قرايا مركا هوي معاني اسكدافة ودباطل اسكدافة ومشاكل اسكدافة واسترس بلايين وموكا ودن جوجيا مام وركا ينبغط أنا مام وين انتي العقل سوسي اللي كعرير كاساس بصوا دوش افق افق أنا قفوي أنا أتوقع احترامه لكن ما لينك أنت هذا إني هورت سوحنا سوقات أنت هالك إلي ما تنا نع نع لوجو إن هور إقلب بح مو بهني ورك هذا وأنا ده أنا مو بهني محد منا هاد أنت نفتنا أنا على هاد أنا كورا حتى زيارة وحكي مقل ولا جبت كريم على مريا أذو كل فوزي وجهي أنا لما فضة دتك إذا لما فضة ما فهمتي هور فرد إذا حماق جر لك دل فضة هالك أسوف دوين تبانك استقاب شال وسين أمرك سوام ولا سوا حلوسي أنا وصور ده أمرك دك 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 أمور واتر وكانت محلي أت أقرسمان قلوب تاعي يا بابا اسكعدها أقرسمان هورت أنت العكس وقعت المها أو ويل كذا قبو أفك بسوي تاعك تمعلن كستوال وصاهم جامو العيب صوصيا معلن كستمام ولا صباح كسوان مغل أنا وياه ود أدا المرة يا وحكل هاي العق بقى نقاطها العق نقاطها ولا شا حتى معلن كستو حوصور جدول العق وأنا لو سافهمي إني جهورنا دل كيس على قرص هورحن أو مصيبات هاي أو مال أوجد الجرنين قاضت كذا رم عندهم فهم يقلب هورك هذا دياركم يقلب إذا جيس شلوا حل اللي هواي أنت بيد بلكتري هواي مين هذا هوري مع أنت هورك كله هلا عايز لكن إذا جيس إلى كاتش سيناري خفوي بانا كل عيت مو كل عيت مو كل عيت مكرم وحق ضروري مثل كل هواي شل أنت بيبتري واليدي بيمحد دجال وقاعد يحفسه أي دجال هواي هذا هو بخنا ومسكين إذا جيس أبري دعيس هاي لا واقعنا دعال متقان حيل دعال واقعنا سياسة مالس كنا في حيل دعال حبس أدارك توا داري جورا كتكرت حبس يقولين ما كنا قاعد دلنا مقطار كن هاد دلنا أنا كنت هاد دلنا دعيس ده بخوض بلحد أير ده ما عليك واحد بار حق قر حبسه is wanted عليك واحد شو سكيلي سمن وهم وهم أنا واحد أنا هور نار عبسي نار عبسي مي ناك واقوينا خوف كل كراهة أفكار أفكار ماذا نعم في لقوة عي أقول لو قشت أنا واحد بسي وحاله ولا تدوق قفان هو مقر رونا أمبلس نفتح إنت على صعب بسات ما عبست مي إلا ماش أعرف أجره أورير كسر وجهه كي ما وأمور وأمور كمهرائي وحرب كمهرائي حد يدقيس وحنا طب ما تخانا بوك ما تخانا وهرتا بوك سنة سا إلى هرتا قعافيو خوف هرتا خوف لكن أنت سا حكتها يا خوف ما تخانا أفكاس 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 أيوة كنار جينا أفكاس كم تاي قبروا ناس وقتها لكن أفكاس هذه عادات جين دون عمل أنا تذكر والد كسر ولا ما نقمو ولا ما حلو احترام بالكلمودي يشرف أنا همرتها وان هاي مر همرتها وان هاي مر ويل كي جا كخبو متقن حفصة كهالس حفصة ماش أمان تاني تكوس تاني هوري يركض حتى واكح شان عيا مرة بو والد ما قلنتها ورنا ما قلنت بليز يقبح أرجع قدي بقى يقبح إلهي كل الله كم شو هالوسينا خصوصي أنا كل الله